اخوان السلام عليكم، كي دايرين؟ بخير شي مزيان، جيسبيغ كو غوزالي بيان. كيما وعدتكم اليوم لا بروديكسيون خيت، نعطيكم واحد لا ميثود اللي غيمكنلك تطبقها على اي بروديكسيون خيت كيما كاين. كيما تحط لك هاد لا بروديكسيون خيت اللي عطاوك الريجيونال تطبقها عليه، يعني ساهله وبسيطه. طابقين الوغ نبداو بالانتروديكسيون. الانتروديكسيون كاين بلان سام و بلان ديريكتيك. هاد لا ميثود هادي، هاد الانتروديكسيون هادي اللي فالابل بوغ لي دو، يعني صالحه ليهم بجوج. اخر انتروديكسيون نبداو شنو هما لي زيكسبريسيون اللي غنبدا بور اونتامي لانتروديكسيون. باش نبدا لانتروديكسيون خاصني انصومبل لي زيكسبريسيون شنو هما. دو نو جو اون بارل بوكو ان سو مومون دو اكتويلمون دوبوي ان سيرتان طون. يعني انت غتختار غير واحد ليكسبريسيون، واحد ليكسبريسيون غتختار. اختارتي مثلا اون بارل بوكو ان سو مومون دو، ياك تري بيان. الوغ اون بارل بوكو ان سو مومون دو غتجيني انا. On parle beaucoup en ce monde dans notre société. Hein? Nombreux sont les personnes qui pensent ou affirment que, au dire, je ne vais pas dire, le sujet est en commun, tandis que d'autres estiment le contraire. C'est bien. Alors, vous voulez aussi que je n'ai pensé ou que je n'ai affirmé. Vous avez un seul verbe. Penser ou affirmer. Il y a un tapé d'une ou un tapé d'une. Vous avez maintenant pensé. Alors, qui pense que. Alors, par exemple, on a regimité la violence, qui pense que la violence, on dit la définition d'elle, que la violence est un crime contre l'humanité, c'est un exemple. Tandis que d'autres estiment le contraire. Il y a un estime le contraire, il y a un axe. Il estime le contraire, il y a un axe. Il y a un homme donne le point de l'internet. Très bien. Alors, il y a l'introduction. Mais ça va comme une neige. Annoncer la problématique. Quoi? Où est-ce que j'ai annoncé la problématique? J'ai dit que j'ai grave. Très bien. Alors, c'est la problématique, il y a poser des questions. Tu as trahi l'asile. Donc, l'asile va dire qu'il y a un développement. Il y a un problème. C'est bien. Ben, tu vas dire qu'il y a un annoncer la problématique. Alors, cela nous pousse à poser les questions suivantes. Ou à dire qu'il y a un trahi l'asile. Je n'ai pas dit l'asile. Continue ou l'asile va dire qu'il y a un trahi. Très bien. Alors, lequel de ces deux opinions de vie est le plus juste. يعني شنو الراي من هذا الاراء هذا اللي هو لو بلو جوست صحيح وريزونابل. دوزيام لاكيل دو سي دو اوبينيون ها باردون هنايا غنديرو لاكيل الوغ هنا غتكون غتكون الوغ تكون لوكيل دو سي دو بوان دو بوان دو الوغ lequel de ces deux points de vue est le plus juste. Ashmin ou Jatnada Sahih. Deuxième, laquelle de ces deux opinions est la plus raisonnable. Ashmin Ra'im Nad Ara'adul Sahih. Très bien. Khadar, dis-nous des questions maintenant. Des questions personnelles des questions. Très bien. Hadi, c'est la première partie. Hadi, il y a l'introduction. Tafinga. Sahla ou Sita, il peut les tabakha à la aïe mordre. Soit qu'un. بلون سامبل سواء كان بلون ديالكتيك يعني صار حاليا كامل تبقى لك انت اينيكمون الوغ دير غونكلير كوا لي بوان مزيان غندوزو لدوزيام باغتي اللي هي ديفلوبمون تعمق او باللغه العربيه العرب سي بيان انونسي لو ديفلوبمون واه استاذ شنو انونسي لو ديفلوبمون تخي بيان شنو انونسي لو ديفلوبمون غاتجيك غريبه ويمكنش لك انت تجي وتكتب ليا لي زارغيمون ديريكتومون تجي وتكتب ليا دابور لا فيولونس تاتات ما يمكنش خصك تفنن شويه المصحح خصك تفنن عليه تبان عليه تعيق عليه انك كاين انك عندك ما تقول الو ناخذ مثلا شي مثال جي توت لي رايزون دي موند دو بونسي كو ودير الراي ديالي طون اوبينيون اي سو سي بور بليزيو رايزون يعني عندي مجموعه من الافكار عقلانيه اللي تخليني نعتقد ان ودير الراي ديالك فاش على هذا الموضوع اللي درناه هنايا لا فيولونس با اكزومبل ولا الانترنيت ولا لا سوبرستيسيون سي بيان et ce c'est pour plusieurs raisons وهذا راجع الى مجموعه من الاسباب هذه هي الفراز انونس الاولى الثانيه cette idée partage les avis entre défenseurs et détracteurs يعني cette idée partage اش من idée هذيك اللي داو عليها هنايا السوجي سي بيان partage entre défenseurs et détracteurs شنو هما défenseurs اه بون défenseurs هما معارضين alors مدافعين وديتراكتور هما معارضين très bien. Elle me paraît tout à fait convenable de se mettre avec ceux qui sont contre ou avec cette idée.
الو انت غدير الراي ديالك هنا اي مو باغي تو تافي كونفونال، يعني يظهر لي من اللائق انني ساكون مع الذين كونت اختار وحده كونت ولا ابي. الو كونت سيت ايدي ديجا هضرنا على في الانتروديكسيون ولا ابي اي سيت سيت ايدي اي سو سي بور بليزيو ريزون، وذلك راجع الى مجموعه من الاسباب. سي بي دابا غتبدا ليا لي زارغيمون، لي زارغيمون على الاخر عطيني ثلاثه اما انا معاهم الامثله لي زيكزومبل بريسي. غتقول لهم سيد لا ما تعطيوش لي زيكزومبل، وشوف توجور اون با دو ليكستريم اون با دو لا بروديكسيون كريت اللي عطاوك، اما كيعطوك دي زارغيمون افيك دي زارغيمون اي دي زيكزومبل بيرتينون ولا بريسي، يعني كاين الحال خاصك تعطيني دي زارغيمون وتعطيني دي زيكزومبل بريسي. تري بيان لي زارغيمون نعطيك الاختيارات، كاين دابو كاين اون بروميي ليو كاين بروميييرمون سي بيان تختار لي واحد دابو الى دي غراند امبورطونس دو دير كو ودير لارغيمون هنايا. اه تقول لي استاذ غريبه استاذ كيفاش درتي لا دابو ودرتي الى دي غراند امبورطونس دو دير كو، هذه ديالي سميتها اون فراز دانونس باش تدخل داك لارغيمون. ما غاديش تبداو دير ليا مثلا دير ليا اجيني ودير ليا مثلا لا فيولونس لا فيولونس وتشرحوا ليا سان كريم كونتر ليمانيتي بالضبط تشرحوا لي نو ادير ليا مثلا الي دين غراند امبورطونس دو دير كو لا فيولونس اي تان كريم كونتر ليمانيتي سي بيان ليكسبليكاسيون ديالو تعقين. من بعد تدير لي اون سيت كوم ان اكزومبل اون سيت كوم ان اكزومبل هذيك تدخلو هذيك تكتب لا بروديكسيون كريت في الجهه وتبدا تكتب اون سيت كوم ان اكزومبل تعطينا المثال عندك شي مثال كيما كان النوع ديالو ماشي ضروري يكون ان اكزومبل بيرتينا ولا بريس جيبو من الحياه اليوميه ديالك جيبو من الروايه اللي عندك في لابواط جيبو من لابواط عندك في لونتيكون غادي يكون لونتيكون سون داكور. الو غندوزو دابا دوزيام ارغيمون. الو سي بيان دونك اون ا تيرميني لا بروميير بارتي اي لو بروميير ارغيمون اي لانتروديكسيون باسي دونك او دوزيام ارغيمون اون سويت ولا اون دوزيام ليو تختار واحد فيهم اما اون سويت ولا اون دوزيام ليو تدير سادير لا فراز دانونس يعني غادي دير واحد دوت فراز دانونس بيرسون نو بوني كو لا احد يمكن ان يذكر ان سي بيان ودير لارغيمون دير شي ارغيمون تقين ودير ليكسبليكاسيون ديالو دير له هنا لا فيولونس ولا الانترنيت ولا لا سوبرستيسيون وتشرحوا لي فاش دولي ما تقولش حاجه ستور ولا ستار تقين ودينا ليكزومبل كونسيديرون باغ اكزومبل لو كادو هادي تكتب كونسيديرون باغ اكزومبل لو كادو ونعتبر مثال ان ناخذ واحد المثال ان ودينا ليكزومبل لا زبيدة ولا عائشة ولا أنتيغون ولا حاجة من الرواية ما كانتش من الرواية جيبها من الواقع. تخي بيان سون داكو تخوازيام أرغيمو أون فان ولا أون ديرني ليو تختار تايا واحد إكسبريسيون ولا أن سول مو أون بو أدميتخ دو سوليني كو سي بيان يعني نقول أن نسطر على سي بيان أدينا لأرغيمو وغادي تشرحو لينا لأرغيمو كيما كاين وتشرحو لينا ودير ليكزومبل سي لون بخون إس Donc, si l'on prend le cas de. Alors, si l'on prend le cas de. C'est bien. Si l'on prend le cas de. Comment est-ce que vous avez dit l'argument de l'autre comme exemple. Yeah? L'argument de l'autre comme considérant par exemple le cas de. Ou alors, vous avez comme si l'on prend le cas de. Pour éviter la répétition. Parce que vous avez fait la tête grave. Alors, vous avez fait la tête grave. Vous avez fait la tête grave. سولني واحد التلميذ واحد السؤال قال لي استاذ واش لي زارغيمو حنا غنجيو نحطو لي زارغيمو راه عطانا واحد برو دي زارغيمو غنجيو نحطوهم نيشان لا سيدي راه كل بروديكسيون خيتو عند لي زارغيمو ديالو نعطيك مثال واش لا سوبرستيسيون لي زارغيمو ديالها هما تاع الانترنيت والشرح ديالها هو تاع الانترنيت واش لا فيولونس لي زارغيمو ديالو والشرح تاع ليكسبليكاسيون تاع لي زارغيمو هما ديال الانترنيت ولا سوبرستيسيون ولا موراليتيزم نو الو سي بيان دونك اخوان هذا هو الفيديو نتمنى يعجبكم واللي عنده شي ملاحظه ولا اللي عنده شي حاجه يخليها لي تاخين شكرا الله يعاونكم وبون شونس. الو اخوان سينا لا كونكليزيون باردون دونك بور لا كونكليزيون الو لا كونكليزيون فيها فوتر اوبينيون فوتر بوان بيرسونيل تاع الراي ديالك دولين ولا تخوالين وبوسيبل انك دير اون كيستيون اوفيرت ياك ensemble يعني بخلاصة ensemble les avis variés d'une personne à une autre يعني هاد les avis هاد الآراء مختلفة من شخص إلى آخر pour ma part نتيجة الرأي ديالك أنت pour ma part je pense que أعتقد أنه تدير votre opinion de ligne
تولين ولا انسولين ولا جو بو دير كو واحد ولا جافيرم كو سي بيان اون سول اكسبريسيون اي فالابل الوغ عطينا فوتر اوبينيون اي انفان بوسيبل عجبك الحال بغيت تفنن شويه درنا اون كيستيون اوفيرت نتمنى عجبكم هذا الفيديو هذا شكرا لكم.